السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ دے حکم نال ٹھیک ٹھاک ہوسو۔ اساں وی ٹھیک ہیسے الحمدللہ۔ ویور، چیک کرو، اڄ ݙوجھا تریجھا ݙینہہ ہے، سارے پاسے بارش تھیندی کھڑی ہے ماشاءاللہ۔ تہاکوں ݙیکھو اتھوں نظر آندی پئی ہوسی، روڈ دے اُتے پاݨی ہے، اے چیک کرو، اے روڈ دے اُتے پاݨی ہے۔ اے دکان دے اندروں تہاکوں ویو ݙکھیندا پیا میں، اے دکان دے اندروں۔ ویور، اے گراری ہے لکڑی کٹݨ والی مشین دی، اے چیک کرو، ایندے کیا فالٹ ہے۔ ویور، ایندے وچ فالٹ ہے، اے ݙیکھدے پیو ایندے ݙندے، ایندے اُتے چین چلدی ہے، جیڑھی لکڑی کوں کٹیندی ہے نا، او چین چلدی ہے ایندے اُتے۔ اے ݙیکھو، اے ݙندے ایندے جیڑھے کھادے ہوئے نظر آندے پن تہاکوں، وچ ٹک دا نشان آندا پئے۔ اے زنجیر اتھاں چل چل تے نا، اے ہوندی وجہ کنوں اے کھویج ڳئے۔ ٹھیک ہے ویور، ہݨ اے چلݨ دے قابل کائنی، کیونکہ زنجیر ایندے وچ جیڑھا ہے نا، چین جیڑھی ہے، جیڑھا بلیڈ کٹیندے لکڑی کوں، او ایندے اُتے چلدے تے او ایندے وچ پھس ویندے۔ ݙیکھدے پیو نا، گہرا تھی چکے تلے۔ ہیندی ہک وجہ ہے، ہیندا ہک ریزن ہے کہ اے سائیڈ تے آئل پمپ ایندا ہوندے، ہی گراری والی سائیڈ تے، ہی گراری دے نال ہی چلدے آئل پمپ۔ اے گراری جیویں گھمدی ہے، پلاسٹک دی ٹکی ہوندی ہے ہک، گراری پلاسٹک دی ہوندی ہے، اوندے وچ اے گراری ٻہہ ویندی ہے ادھا حصہ۔ اے ݙیکھدے پیو، ادھا حصہ جیڑھا نا ٹک کنوں اُتے، اے حصہ جیڑھا اوندے وچ ٻہہ ویندے، اے ولا ہوں کوں گھمیندی ہے تے او آئل پمپ کوں گھمیندی ہے۔ ٹھیک ہے ویور، اے آئل پمپ نہ پاوݨ دی وجہ کنوں، ایویں چلاوݨ دی وجہ کنوں اے چیز جیڑھی ہے نا کھویج ویندی ہے۔ اے ہݨ ݙیکھ گھنو کہ ݙیکھݨ دے وچ ٹھیک ہے بھئی، گراری ہے، ٹھیک ہے، ساری کمپلیٹ لڳدی پئی ہے، لیکن ایندے ݙندے کھویج ونڄݨ دی وجہ توں اے ہݨ زنجیر ایندے وچ پھس ویندے، ہݨ اے چلݨ دے قابل کائنی۔ اے بالکل ہارڈ سٹیل دی ہے ویور، بالکل ہارڈ سٹیل جیڑھا ہوندے نا، ہک نمبر سٹیل، اے ہوں سٹیل دی ہے۔ لیکن ہوندے باوجود ݙیکھ گھنو کہ آئل نہ آوݨ دی وجہ کنوں، آئل نہ پاوݨ دی وجہ کنوں، غور نہ کرݨ دی وجہ کنوں، اے ݙیکھ گھنو کہ ݙندے ہیندے کھویج چکے ہن۔ چیک کرو کیا حالت بݨ چکی ہے ایندی۔ اے ہݨ بالکل ہی چلݨ دے قابل کائنی۔ زنجیر ایندے وچ پھس ویندے، موٹر کوں جس ٹائم ریس ݙیو، موٹر ریس ہی نہیں گھندی، بند تھی ویندی ہے، کیونکہ زنجیر اے جیڑھا چین ہے، اتھاں عربی دے وچ زنجیر آکھدن، چین ہے جیڑھی او ایندے وچ جیڑھا نا اتھاں کر پھس ویندی ہے۔ ٹھیک ہے ویور، تے ول ہوندی وجہ کنوں اے جیڑھا نا موٹر ہی بند تھی ویندی ہے، زنجیر پھسݨ دی وجہ توں۔ ویور سپورٹ کرو، چینل کوں سبسکرائب کریسو، آل تے کلک کریسو۔ اڳلی ویڈیو تک اجازت ݙیو، اللہ حافظ۔